وصراحه بالنسبه لي شخصيا الدوره ناجحه جدا، من حيث اول الاقبال الجماهيري، من حيث مره اخرى انفتاح المهرجان على مجموعه ديال الفضاءات مدينه مكناس، سينما كاميرا لاغورا، فخر لنا ان ذهبنا لهذاك الفضاء ديال الدار الكبيره، التقينا مع الاطفال، التقينا مع الساكنه ديال هذيك ديال الدار الكبيره. اشكر هنا اشكر السلطات المحليه، اشكر عماله مدينه مكناس باسم فريق ديال الفيكام، اشكر ايضا الرئيس ديال المجلس البلدي للدار الكبيره ورئيس الباشا ديال الدار الكبيره، نشكر السلطات المحليه، نشكر الجماعات المحليه تحت لنا الفرصه انه نخرجوا ونتلاقوا مع الجمهور ديال مدينه مكناس. اذا مره اخرى دوره ناجحه بكل المقاييس. هذه اول مره كنشارك في كام، في الحقيقه كانت تجربه ممتعه جدا، وخصوصا باش كان معنا واحد الفريق اللي هو عشنا شي اوقات الحقيقه اللي كانت ممتعه جدا، وكنا متفاهمين بزاف، وتفرجنا في تقريبا في 40 فيلم. وفي الحقيقه باش بغينا جينا نختاروا الفيلم كانت جاتنا شويه صعيبه، ولكن بعد نقاش طويل جدا قدينا نختاروا الفيلم اللي يستحق ياخذ لو بري جوري جونيور. En tant que directrice et attachée culturelle, je me réjouis de cette bonne réussite de ce festival qui donne place à la nouvelle production dans le secteur du film d'animation. Et en même temps, je me réjouis de la présence des réalisateurs italiens qui ont eu la possibilité d'avoir des échanges avec les réalisateurs des autres pays. Je trouve que ce festival, c'est vraiment une opportunité unique pour que les réalisateurs puissent collaborer et sur la base d'un dialogue interculturel puissent bâtir les bases pour les films d'animation de l'avenir et en même temps donner des formations pour les nouvelles générations. Donc je ne peux que remercier l'Institut français de Meknès, son directeur Fabrice Mangia, et l'association Aïcha pour avoir donné à l'ambassade d'Italie et à l'Institut culturel italien de Rabat de pouvoir être partenaire pour cette importante manifestation dédiée au cinéma.